ٺينگو ڪرين، خير ته آهي؟ اما، اها پري ناهي، ڪني ڪاري ڪوجهي، هي توکي الائي ڇا ڇا چئي وئي آهي. گهر ۾ مون کي ايتريون گاريون ڏيئي وئي آهي. ڌوڙ وڃي پائي، ڪهڙيون گاريون مون کي چنبڙي پونديون. اما، هن توکي ڪني چيو، ڪاري چيو ۽ هڪ وڏي ٿلهي متاري توکي گار ڏنئي. او اما، پنهنجو وات گندو ڪئين، مون کي ڇا ڪندين؟ اما، هن توکي ڀپي چيو، پوڙهي چيائين، ڪراڙي به چيائين. ڇا انهي جي مجال، مون کي ڪراڙي چيو اٿئي؟ ها، نه ڇڏينديسانس، اڄ نه ڇڏينديسانس. اهو ڏنڊو ڪاٿي آ ڏنڊو. مان جيڪڏهن اڄ انهي پريء جو مٿو نه ٻه اڌ ڪيو ته منهنجو نالو مٽائي ڇڏجانء. هيء سمجهي ڇا ٿي پئي؟ ۽ سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي ڏنڊو ڳولي ڏي. مان کي ڏنڊو ڳولي ڏي. مان ڳولي ڏيانو ٿي. امان ان کان ٻيو ڪو گندو نالو ان پوري مارڪيٽ ۾ ملي ئي ڪونه ٿو. ان ڪري ڏهه سال في الحال تنهنجو اهو ئي نالو رهندو. ڇڏيس کڻي، بس جهيڙو نه ڪر. پر اها ڳالهه ذهن ۾ رکجان ته هوء مون سان جهيڙو ڪري وئي آهي. ان ڪري مون تي مٺل جي تهمت هڻندئي. اعتبار نه ڪجانس. هاڻي تون کڻي چوين ٿي ته ڇڏيانس ٿي پئي، نه ته اڄ، اڄ گهٽ نه ڪيان ها انهي پريء سان. نه نه، هلڪو ڦلڪو جهيڙو ڪري اچيس، نه ته وري لي ڪندي. نه نه، سيٺياڻي ڪرڻو ڏيندس. مان انهي کي چڱي طرح ٿي ڏسان پئي. چمپل ڪاڏي وئي منهنجي؟ ڇوري ڏس ته هيڏي هوڏي. سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. اها ڪهڙي وڻ جي ڪاٺي آ؟ الڙ پرين پيارا، صبح کان نڪتل آهين، ڪيڏانهن ويو هئين؟ ويو هوس جوا کيڏڻ، ٻيو وري ڪاڏي ويندس، رک شرط. ڪڏهن ڪڏهن جلدي اچي اسان جي سار به لهندو ڪر. سيٺياڻي اسان کي گهر ۾ ماري وئي آهي. اڇا! اتي ئي رک نه، سيٺياڻي مون کان به وڌيڪ مڙس ماڻهو آ. جيڪو ڪم مان سڄي زندگي نه ڪري سگهيس، اهو ڪم سيٺياڻي ڪري ڏيکاريو. واه سيٺياڻي واه، الو تو تان قربان. واھ، تون ڇو ٿو خوش ٿين؟ پرين تو ڳالهه ئي اهڙي ٻڌائي آ، جو دل باغ بهار ٿي وئي آ. ويهه ته مان توکي ڏسان ٿي، هتي ئي بيهجانء. پرين، هڪڙو منٽ به سڪون سان گهر ۾ ويهڻ نه ڏجانء. ادا مون تان نه کلو، گهر ۾ سڀني مردن جو اهو حشر هوندو اٿو، رک شرط اچي نه وڃي ڏائڻ. ڪاڏي ويو؟ ڪاڏي ويو اڙي ڀاڳو؟ گهر نه ايندين ڇا؟ پوء پڇنديسانء توکان. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.